شریفہ، تئی واسطہ من تبت کریم یارتا یا رول یارتا؟ اشرف، تو وتی پیر پتا چا منی دپے توکا چارگا، اے رول منی جندگی۔ انا منی چوک، ما اصل شدیکاں، تو بوار اگاں بچے من پدا بدے۔ بس کن پیرین، سوبی من ترا نان و گوشت ندا۔ تو اے نان و گوشت من داتاں، اے گوشت ہراب تاں، پیستگ تاں ناروشت، من نان گوشکیں آپا وا۔ اشرف، گندے وتی پیری پتا، من وتی نان و نارشتے بر داتگاں، انگا گوشی پوستگی بوتگاں۔ من شاپی کروس یارت نکناں، تی پتا دات نکناں۔ ابا ترا ہر چیزی رسی، بور اللہ شکر ادا کن۔ ترا یاد نہیں ڈرمبانی تو کہ نان آرتگاں، تو مارا داتگاں، ما وارتگاں۔ ترا انگا ما شرے نان دیاں، تی انگا نکرا کتب نوا۔ سلام علیکم زاماس۔ وعلیکم سلام۔ جوڑے؟ شکر، شکر۔ چک چونے تو؟ شکر۔ ابا تو اتکے؟ ما اتکو تی ماتوں گونی گو ہمسائیگے لوگیا شو۔ او مچی ما انشاءاللہ ما شپا شو مہمان ہم دایاں۔ اشرف، وتی جنینا بگوش پریج من چابی اندا، پریج قبل کتا من نوکش اشک من سردیں آپی وراں۔ او پیرین، ترا ڈاکٹر سردی آپی ورگ منع کتا، تو نو سردی آپ ورا بیمار بے خرچہ ہمے سرا دیے۔ یار من رواں لوگ ءَ وپساں۔ ابا تو مرچی شپ ڈنا بوپس، منی ناکو ترو اتکگاں، اے کمرہ وپساں۔ من چو من پیریں مردیاں، من ڈنا سرد کن، من وہ بیماراں، من ڈنا سردی جنگنتے۔ ابا گڑا پرواہ نے، تو انشپی گوکانی واڑا وپس گوں، یکیں شپیں برداشت کن۔ من چنچو محنت کتا، چوک رودیتگاں۔ مرچی منا گوشی تو مارا پوستگیں نان داتا۔ ما یک غریب مردمے بیتگاں، منا گنجائش نہ بیتا کہ ما ہوٹلاں چہ بازار ءَ نان شبی دیاں۔ مردمان نان سر اتکگاں، ما آرتگاں داتگاں، تک منی چک گوشنگ مبا۔ مرچی من گوشی تو مارا پوستگیں نان داتا۔ برو گوکانی واڑا وت من ناکو اتکا۔ من رواں۔ اللہ لوگ ءَ وپساں، مسلمانی کہ منا نانی دا۔ من نگریواں۔ اللہ تی سرا سلامت بکن، گوں چکاں وش باتے تو۔ مرچی اگاں تی مات زندگ بوتی، تی بچ گپ اش کتے نا، دلا چی گوستگا۔